السلام عليكم أحبتي الصغار. اليوم نديرو صفحة 21 من كتاب المدرسي للسنة الثالثة. إذا دير لو ديالوغ avec tes camarades. هنا ستقوم بهذا الحوار ديالوغ. جي والو كي يتلاقاو يوليو كالكا في العربية. ممكن نحطولو باغ اكزومبل ج كي نحطولو اي دي. إذا هنا نقولو ديالوغ. avec تشوفوا هنا لو سي نطقو كأنه ك لأنه ما عنده والو أبخي. إذا avec تي هنا كي يكون الكثير بزاف فيهم نقولو تي. camarade هنا كي راكم في بزاف نحطو اس à la fin. إذا واحد فقط un camarade ما نحطوش le s à la fin. voici Mélissa. او اي قلنا تنطق و. voici سي عندما يلتقي ب اي نقولوه كالاس. شفتوا هنا كتبتو سي سي voici. mais le M مع le E accent. le E accent ننطقه إي. mais إذا جاء E بلا accent ما كاش l'accent ننطقوه م. ميليسا. ميليسا. نتكاو على لو اس لأن هناك اثنان ماشي واحد. كاين زوج إذا ننطقوه ميليسا. سي ما camarade. c'est ma camarade. إذا شفتوا هنا سي مع الأ عندما يلتقي كأنه ك هو نفس الشيء camarade. إذا سي مع أ كأنه ك سي مع إي كأنه سي. ma camarade. bonjour. ب او ان ننطقه اون. جي او يو ننطقه او. bonjour. ميليسا. مي ام مع اي اكسون او اكسون مي. ال مع اي لي. دوز اس ا كأننا الاس هذاك حطينا فوقو الشدة سا. ميليسا. هنا او مينيسكول أي حجم صغير نقولولو مينيسكول. حجم الكبير نقولولو ماجوسكول. إذا هذا حجم صغير مينيسكول للكتاب. او هذا ماجوسكول للكتاب. هذا او صغير مينيسكول للكراس. و او كبير حجم كبير ماجوسكول للكراس. نفس الشيء بالنسبة لأو أكسون نقوله A. A pour le livre minuscule, A pour le livre majuscule, A pour le livre minuscule, pour le cahier, et ça pour le cahier aussi, mais en majuscule. Maintenant, lève la main quand tu entends E. عندما تسمع E فقط وليس A. cheval. أنا هنا اللي كتبتهم هما ما كاش في الليبر. cheval. CH ننطقه كالشين في العربية ش. لكن كي نحطولو E ش. كي نحطولو A ش. كي نحطولو إي شي. إذا cheval. هل نسمع E؟ نعم. ال E تنطقوه من الباطن. من الباطن ما نقولوش نقولوش في الفم. ما نحبسوش من الفم لازم تخرجوه من داخل. cheval. va. شا. هل نسمع أ؟ لا. cerise. cerise. إذا س هنا سي مع الأ كأنه اس. هنا tu lèves la main. ترفع اليد. lève أي أرفع. la main هي اليد. دي. هل أسمع د؟ ما قلتش د. قلت إيه هذا يقولوا له سي ان دي تلعبوا به في الألعاب. دي. إذا هو ليس دو.
إذا لا أرفع يدي. cheminée ش إذا هنا أرفع يدي. الآن عندما تسمع A سترفع يدك ليس E. عندما تسمع A éléphant نعم éléphant إذا أرفع يدي. renard هنا لا أسمع أسمع renard لا ترفع يدك ne lève pas la main. caméra إذا هنا كاين لو caméra. chien هل أسمع؟ لا. bébé اسمعوه مرتين إذا أرفع يدي. هذو قلنا حنا أنا فقط اللي كتبتهم باش تشوفوا. entoure le E et le E au tableau. نقولوا كالأو كيف كيما لو أو ننطقه بنفس الطريقة partout كيما الماء لو هكا نكتبوها إذا هو كالأو. الآن une étoile إذا سأقوم برسم دائرة على le E et le E. étoile et E. tétine إذا E et هذا et accent E accent E. une limonade إذا هنا j'entoure le E. une clé مفتاح une clé إذا j'entoure le E. هنا une limonade c'est un jus عصير. une tétine هي الرضاعة ولا معليش كيفاش تقولوا لها نتوما. une étoile وهي النجمة. الآن وأخيرا هنا ستكتب le E écrit sur ton ardoise على اللوحة ardoise. شوفوا le OI ننطقوه و ardoise. هنا إذا زدنا S نقراوها ardoise. لكن عندما يأتي le S entre deux voyelles الحروف المتحركة ننطقه كأنه Z. doise. puis UI ننطقه oui. puis recopie. dans AN ننطقه en. dans temps ON ننطقه en. temps cahier إذا temps cahier هنا لو H هذا ما ننطقوش ما نقولوش كاهيي كأنه غير موجود. CA كأنه ك هنا ينطق كأنه كايي. ثم تكتب لو او تاعك كما مكتوب هنا مينيسكول وهنا ماجوسكول مينيسكول ماجوسكول حجم صغير وحجم كبير. إذا هكذا بالنسبة للصفحة 21. سأكمل بإذن الله الصفحات الأخرى وحدة وحدة باش هكذا المهم تتعلموا النطق كيف ننطق الحروف. حاولوا مرة 2 3 في البيت شوية توليو تعرفوا تنطقوا بإذن الله. هكذا حبايبي باي باي.